التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجۃ القائم المہدی۔ رب صل علی محمد و آل محمد۔ عجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ خاندان تطہیر تے بآواز بلند صلوات۔ دعا ہے خالق بانی مجلس دے جتنے مرحوم ہن، مالک انہاں دے درجات بلند فرماوے، مالوں دے مال رزق اچ اضافہ فرماوے۔ تساں جتنے میرے سامݨے ٻیٹھے ہو، مولا تہاݙیاں حاجتاں پوریاں فرماوے۔ چودہ توں علاوہ مالک تہاکوں کسے کمینے دا محتاج نہ کرے۔ کچھی دے دانا شریف عزادار میرے سامݨے، تہاݙا مہمان ہاں، حسین بادشاہ دے ذاکراں دا جتیاں جوڑ ہاں۔ علی دی دھی دو دفعہ کوفے آئی ہے۔ ہائے کرݨ والے شالا دنیا دے کہیں غم وچ نہ رہو۔ جݙاں پہلی دفعہ آئی، اوداں بابے دی شاہی آئی۔ علی بادشاہ بازار بند کروائے، اعلان کروایا، کوئی مرد بازار اچ نہ آوے، کوئی بندہ مکان دی چھت تے نہ چڑھے۔ رووݨ آلے لوگو، عزت دے نال سڄے کھٻے بھرا ہن۔ مانبل دی مہار نپݨ والا خود بابا علی ہئی۔ جݙاں ݙوجھی دفعہ کوفے آئی ہے، اوداں عباس ماریا ڳیا ہئی، چادر لٹی ڳئی ہئی، ہتھ پسے گردن ٻدھے ہوئے ہن۔ مرحبا، مرحبا، بسم اللہ کراں۔ جݙاں ݙوجھی دفعہ آئی ہے نا کوفے، اوداں قیدی بݨ کے آئی ہے۔ اوں جاہ تے آئی ہے، جیں جاہ تے بابے دی شاہی آئی، جیں جاہ تے منبر تے بابا ٻہندا ہا۔ رووݨ آلے لوگو، اس ویلے نجف دا منہ کر کے آہدی، بابا آ ویکھ، اڄ میں تیݙی نگری اچ اجڑ کے آئی کھڑی ہاں۔ بابا اڄ میں عباس حسین مرا کے دربار اچ آئی کھلی ہاں۔ علی دیاں دھیاں دیوار دے نال کھلوتیاں۔ زمانے دا بے غیرت ابن بے غیرت منبر تے ٻیٹھے۔ ہس ہس کے آہدے، اڄ کوئی ہوندا علی دے منݨ والا، اپݨے پیراں دی بربادی ویکھیا، میری خوشی تے آبادی ویکھیا۔ میں توں پہلے میرا بھرا پڑھدا پیا ہئی نا، میرا دل بݨے میں وی چند جملے تہانوں سݨا ݙیواں۔ اپݨے پیراں دی بربادی ویکھیا، میݙی خوشی تے آبادی ویکھیا۔ ہک سپاہی دے سامݨے کھڑا ہوئے، اینوں مخاطب ہو کے آہدے، تیݙے زندان اچ علی دے منݨ آلا قید ہے، جیندا ناں مختار ہے۔ ہائے کرݨ والے، میں بڑا مطمئن ہاں، میں دعا ݙے کے ٹر ویساں۔ جھولیاں پھلاؤ، میں ویݨ شروع پیا کرینداں۔ مختار دا نام آ جائے، اے حرامی گرج کے آہدے، جلدی کرو، مختار نوں پکڑ کے میݙے سامݨے لے آؤ۔ بس سپاہی ٹر پئے، ڈھیر سارا مضمون چھوڑ کے مختار نوں پکڑ کے سپاہی ٹرے۔ ٹردے ٹردے مختار دا پہلا قدم کوفے دے بازار اچ آئے۔ مختار ݙٹھے بازار سجے ہوئے۔ انج نال آلے سپاہی دے پاسے ویکھ کے آہدے، مینوں اللہ دے ناں تے ݙسا، اڄ مسلماناں دی کیڑھی عید ہے؟ جنہاں نوں سمجھ آئی، انہاں دی ہائے نکل ڳئی ہے۔ اے کتے دا ٻچہ ہس کے آہدے، ساݙی ہک پردیسی نال جنگ ہئی، سانوں فتح ہوئی ہے، اساں خوشی دا جشن منایا ہے۔ او رووݨ آلے، مختار دیاں اکھاں نہیں، ساوݨ دے بدل بݨ ڳئے۔ انج ٹردا وی آندا ہے تے روندا وی آندا ہے۔ رو رو کے آہدا آندا ہے، تساں جݙاں وی لٹیا ہے، کہیں شریف نوں لٹیا ہے۔ مرحبا، مرحبا۔ ڈھول پئے پوندے ہن، آہدن، شالا او نہ ہووے، اڄ 12 محرم ہے۔ رو رو کے آہدے، اکبر دے بابے فرمایا ہئی، تینوں ملݨ ضرور آساں۔ اللہ ڄاݨے حسین دیر کیوں کیتی ہے، مک ڳئے بازار۔ جݙاں ݙوجھا بازار شروع ہوئے نا، جیڑھے جوان ٻیٹھے ہو، اے بازار سجے ہوئے نہیں، بلکہ اس بازار دی دیواراں تے مختار نوں خون نظر آیا ہے۔ اس ویلے مختار تڑپ کے آہدے، اللہ دے ناں تے ݙساؤ، دیواراں تے خون کیوں ہے؟ اے کتے دے ٻچے ہس کے آہدن، جس غریب نوں اساں مارے ہیں نا، اسے دیاں ترائے بھیݨیں اسے بازار اچوں گزر کے دربار آئیاں کھڑیاں۔ مرحبا، مرحبا، العظمت للہ۔ ویݨ کر کے رووݨ والے جی کر، میں ہزار دفعہ آکھاں، اے حرامی آہدا، جس غریب نوں اساں مارے ہیں نا، اسے دیاں ترائے بھیݨیں اسے بازار اچوں گزریاں۔ اساں انہاں دا پھلاں دے نال استقبال کیتا ہے۔ دیواراں دا رنگ تاں تبدیل ہویا ہے۔ بس آ ڳیا مختار، ہر سپاہی دے منہ چوں نکلے، او آ ڳیا مختار۔ دربار اچ نام مختار ہر کہیں سݨیا ہے۔ رووݨ آلے لوگو، جیویں پتراں تے بھراواں دی ماء دی تھکی ہوئی سݨیا ہے، انج کہیں نہیں سݨیا۔ میݙی سیݨ جناب فضہ دی کنڈ تے متھا مار کے آہدی، اماں منگ دعا، ہݨ میں اجڑی مر ونڄاں۔ مرحبا، مرحبا۔ میں ہزار دفعہ آکھاں، جݙاں میݙی سئیݨ آکھے نا جو منگ دعا میں مر ونڄاں، جناب فضہ آہدی علی دی دھی، ایݙے ݙکھ ݙٹھے نی موت نوں منگی۔ پتر لہندے ݙیہدی رہی ہیں، بھرا مریندا ݙیہدی رہی ہیں، چادر لپیٹی ہئی موت نوں منگی، پتھر جھلیندی رہی ہیں موت نوں منگی۔ ہݨ مکی منزل تے موت کیوں منگدی ہیں؟ اس ویلے میݙی سئیݨ رو کے آہدی، اماں ویکھ نا، مختار ہی آ ڳئے، میݙے سر تے چادر کوئی نہیں۔ مرحبا، مرحبا۔ آہدی میں اس ماء دی دھی ہاں جیندا جنازہ ادھ راہ تے لے اٹھیا۔ ظالم دے سامݨے مختار آئے۔ انجے آکھی چک پا کے آہدے، کیوں ملا جئی؟ اے کمینہ آہدے، مختار میں اڄ بڑا خوش ہاں۔ اڄ توں جو منگسیں میں تینوں عطا کریساں۔ مختار آہدے، تیں جیہے حرامی توں کیڑھی شے منگاں؟ آہدے، جے ݙیوݨا چاہنے تاں وت مینوں ہک تیز رفتار گھوڑا ݙے۔ اے کمینہ آہدے، مختار گھوڑے نوں کیا کریسیں؟ مختار آہدے، میں سݨیے میرے پیر حسین حج پڑھ کے کربلا آئے ہوئے، وینا ونڄ کے اپݨے پیر دی زیارت کریساں۔ اس ویلے حرامی ہس کے آہدے، مختار تیݙے سفر مک ڳئے، تیݙی منزل مک ڳئی، تیکوں تیݙا پیر حسین اسے دربار اچ ملاواں۔ رووݨ آلیو، جدوں حسین دے ملݨ دا نام آیا نا، مختار ہر کرسی تے دید کیتی ہے، حسین نظر نہیں آئے۔ وت ظالم دے پاسے ویکھ کے آہدے، قیدیاں نال مذاق نہیں کریندے۔ کجا تیݙا دربار، کجا بتول دا پتر حسین۔ مختار آہدے، میݙا پیر آویا، کلھا نہ ہویا، نال عباس ہویا، نال علی اکبر ہویا۔ اے جملہ میں اشارتاً پڑھدا رہنا، بابا جی دعا کرنی ہے۔ اے ظالم جیڑھی جا تے بیٹھا ہئی، حسین بادشاہ دے سر آلا طشت اوں جا توں ٻہوں جھکا پیا ہا۔ اس حرام زادے حسین دا سر چوائے، منبر تے رکھیس تے غور دے نال ݙٹھے مختار آلے پاسے۔ ہکل مار کے آہدے، مختار آ، ذرا رومال ہٹا۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلو، منبر دی عظمت دی قسم ہے، مختار انج آہدے جیویں جھک آلے پاسے پاݨی آندے، انج کڑی آلے ہتھ دے نال رومال ہٹایا ہے۔ جݙاں رومال ہٹائے، مختار نوں کیا نظر آیا ہے؟ ہک کٹ ہویا سر ہے، جیندی داڑھی اچ خون تے ریت ہے۔ مرحبا، مرحبا۔ جیندیاں سڄے دیاں زلفاں کھٻے، کھٻے دیاں زلفاں سڄے۔ مختار سوال کر کے آہدے، کٹھرائے خدا، مینوں تعارف کرا، توں کون ہے؟ جݙاں مختار ڳل کیتی، اس ویلے بتول دے پتر دے زخمی ہوٹھ متحرک ہوئے نے تے ہولے ہولے آواز آئی ہے، مختار مینوں سنڄاݨ، میں حسین ہاں۔ مرحبا، مرحبا۔ رووݨ آلے لوگو، جدوں مختار نوں پتہ لڳے جو میݙا پیر حسین ماریا ڳیا ہے، مختار نعرۂ تکبیر بلند کیتے، زنجیر ترٹ کے زمین تے ڈھٹھے نے، جیویں جو نال سپاہی کھڑا ہئی، مختار تلوار کھسی ہے، حملہ کرݨ دا ارادہ پیا کردا ہئی، جدوں کڑیاں آلے ہتھ مختار دی کنڈ تے آئے نے، تے ہولے ہولے آواز آئی ہے، چاچا، جنگ نہیں کرنی۔ مرحبا، مرحبا۔ بسم اللہ کریں روندی ہوئی اکھ نوں۔ جداں آواز سݨی اے، مختار پچھاں ݙیکھ کے آہدے، کون ہے مینوں چاچا سݙݨ والا؟ مینوں چاچا سݙے تاں حسین دا سجاد، مینوں چاچا سݙے تاں حسین دا اکبر۔ اس ویلے سید آہدا، چاچا مینوں سنڄاݨ، میں سجاد ہاں۔ مختار آہدے، میں نہیں مندا جو توں سجاد۔ سید آہدے، چاچا کیوں نوں مندا؟ مختار آہدے، میں کیویں مناں، توں ݙسدیں وانگ ضعیفاں دے، تے میݙا پیر سجاد جوان ہے۔ مختار آہدے، او یوسف توں ودھ سوہݨا اے تیݙا چہرہ، ٻہوں پریشان ہے۔ اس ویلے رت ودھی ہے میݙے ماں دی۔ سید آہدے، چاچا من ونڄ میں سجاد ہاں۔ مختار آہدے، جو توں سجاد ہے، مینوں اللہ دے ناں تے ݙسا، تیݙے نال قیدی کون ہن؟ اس ویلے اچا ویݨ آیا میݙے ماں دا، ہکل مار کے آہدا، چاچا، اللہ دے ناں تے اودے نہ ویکھ، میݙے نال ماواں قید ہن۔